Bonjour, j'espère que vous allez très bien. Aujourd'hui, Inch'Allah, on va voir les mots de la même famille du verbe manger. Donc, les dérivés mushtaqat ديال الفعل manger. Donc, les mots de la même famille sont les mots qui sont formés à partir du même radical. كلمات كنحصلوا عليها انطلاقا من نفس الجذر. إما كنزيدوا un préfixe أمام الجذر bien un suffixe بعد الجذر كنحصلوا على مشتقات. انطلاقا من اسم يمكن نحصل على adjectif, verbe, adverbe. Donc, on va voir, Inch'Allah, les mots de la même famille du verbe manger. On commence par le premier mot, manger. Manger, هذا radical. C'est un verbe du premier groupe. C'est un verbe du premier groupe. فعل من المجموعة الأولى. مرادفات synonyme dévorer. التهم. bouffer. دريجة كنقولوا يلا تقصي حنجر كالوي. ingurgiter. أكل. avaler. ابتلع. Bien. مثال إذا بغيت نقول آكل جيدا لكي تكون لدي صحة جيدة. كاين الفرق بين آكل جيدا وآكل كثيرا. نقدر ناكل شوية وغينفعني، نقدر ناكل بزاف وما ينفعنيش. غنقولوا Je mange bien pour avoir une bonne santé. Je mange bien pour avoir une bonne santé. آكل جيدا لكي تكون لدي صحة جيدة. إذا بغيت نقول قول بسم الله قبل ما تاكل. قل بسم الله قبل أن تأكل. Qu'est-ce qu'on va dire? Dis au nom d'Allah avant de manger. Avant de manger, dis au nom d'Allah. Donc, je manger, c'est un verbe, يعني يأكل, تأكل. Deuxième mot, manger. Manger, اش كتلاحظوا؟ manger بحال manger. غير هذا اسم أصبح فعل أصبح اسما بالانتقال. Donc كان في واحد القسم أفعال أصبح في قسم الأسماء. manger, à manger. كنقول مثلا savoir, علم. ولكن كنقول العلم, le savoir. pouvoir, استطاع. le pouvoir, الاستطاعة, القدرة, السلطة. يعني مثلا boire, شرب, المشروب. le boire. كنقول ما عنديش فلوس المشروب. j'ai pas le fric du boire. donc le manger. le manger, الأكل. donc manger, verbe. هذا ولا non par transfert. انتقل من قسم الأفعال إلى قسم الأسماء. مرادف nourriture, طعام. nourriture, طعام. tout ce que l'on mange. كل ما يؤكل يشترى يسمى le manger. exemple إذا بغيت نقول أحتاج إلى النقود لكي أشتري الأكل بالدارجة. أحتاج إلى النقود لكي أشتري الأكل بالدارجة. نقولوا j'ai besoin de blé pour acheter le manger. j'ai besoin de blé pour acheter le manger. أحتاج البلي هو القرمومة acheter le manger الماكلة. bien. دابا بغيت نقول بعد المرض ديالو فقد الشرب والأكل ضعاف بزاف مثل كياكل مثل كيشرب. نقولوا après sa maladie il a perdu et le boire et le manger. après sa maladie il a perdu le boire et le manger. boire هذا فعل أصبح اسما. manger فعل أصبح اسما. maintenant passe au mot mangeur, mangeuse. celui qui mange, celle qui mange. آكل, آكلة. أي شخص كياكل شي حاجة كيسمى آكل. mangeur. مؤنث آكلة mangeuse. نبغي نقول مثلا شي واحد انتبه للمعدة ديالك انت راك وكال كبير. انتبه للمعدة ديالك انت راك وكال كبير. بيان انتبهي للمعدة ديالك انت وكالة كبيرة ناهمة كتوكلي بزاف. شنو نقولوا fais attention à ton estomac. tu es un gros mangeur. fais attention à ton estomac. tu es une grosse mangeuse. mangeur آكل, mangeuse آكلة. إلا سولتك سميت الاشخاص اللي كياكلوا اللحم ديال خوتهم بواحد القبائل الافريقيه كيتغداو على اللحم ديال الانسان راجل او امراه كيتسموا دي كانيبال. دي كانيبال سميت الحيوان اللي كياكل لحم اخيه الا جاع مثلا. اسد كياكل لحم الاسد كيتسمى كانيبال. دونك شنو هما الكانيبال؟ هم الناس او الحيوانات التي تاكل لحم حيوان او انسان نفس الجنس. وي en français. les cannibales sont les mangeurs de la chair de leurs congénères. les cannibales sont les mangeurs de la chair de leurs congénères. الكانيبال متوحشون هم أناس أو حيوانات تأكل لحم من نفس الجنس. لحم واحد الفريسة من نفس الجنس. Maintenant on passe à l'adjectif. غنمشيو للنعت. à l'adjectif أي حاجة تؤكل يمكن أكلها حلال أو صحية كتسمى mangeable. mangeable. mange هذا الفعل. able يمكن كنقولوا بورتابل يمكن حمله.
buvable يمكن شربه، respirable يمكن تنفسه. bien qui peut être mangé كل ما يؤكل كنقولوا ليه mangeable. comestible يستهلك، صالح للأكل يستهلك. bien مثلا الأسماك اللي كتصيد وهي ميتة، واخا كنصيدوها ميتة تؤكل أو لا تؤكل؟ تؤكل. شنقولوا الأسماك المصطادة تؤكل واخا ميتة. les poissons pêchés sont mangeables. les poissons pêchés sont mangeables. bien سولتك شنو الدور ديال العطرية، شنو الدور ديال المواد اللي كيزيدوا في بعض الكاشير تشيبس غير نافع بتاتا، ولكن كيزيدوا بعض المواد باش لكي يصبح قابلا للأكل، باش يجبد الإنسان يأتيغيه. دونك شنو دور العطرية؟ تجعل الأطباق تؤكل. المواد الحافظة الملونات كتجعل الأطباق مقرمشة، يعني كل ما زادوا هاد المواد ما غاديش تقرب ليها. دونك مونجابل كنقولوا les épices rendent les mets mangeables. les épices rendent les mets mangeables. دونك التوابل تجعل من الأطباق مأكولة قابلة للأكل. les additifs دونك المضافات كيزيدوا صحاب المصانع. les additifs rendent les chips mangeables. تجعل من الشيبس تؤكل قابلة للأكل. maintenant on passe au contraire. mangeable تؤكل، العكس immangeable لا تؤكل. زدنا im préfixe زدنا able كتعني الإمكانية. portable يمكن حمله. buvable يمكن شربه. كنقولوا respirable يمكن تنفسه. bien qui ne peut être mangé الشيء الذي لا يؤكل كنسموه immangeable. علاش ما كيتكالش؟ كنقولوا incomestible لا يستهلك. علاش؟ لأنه vénéneux سام، toxique فاسد، خانز قديم. دونك bien محرم دينيا. illicite selon l'islam. دونك mangeable يؤكل، immangeable لا يؤكل. سولتك مثلا على لحم الخنزير، يؤكل في الإسلام أو لا يؤكل في الإسلام؟ يعني illicite لا يؤكل في الإسلام. شنقول؟ لحم الخنزير لا يؤكل حسب الإسلام. en français la chair du cochon est mangeable selon l'islam. أو حسب الإسلام selon l'islam la chair du cochon, la chair du porc, la chair du sanglier, la chair du verra est mangeable. لا تؤكل. donc bien نبغى نمشيو لآخر كلمة démangeaison. le dernier mot les démangeaisons. bien la démangeaison عندك mange وعندنا aison، عندنا préfixe وسيفيكس. شي واحد مثلا عنده حساسية من شي حاجة، حساسية جلدية، ديمونجيزون كوتاني بأليرجي كوتاني، ملي كياكل شي حاجة شي تشيبس كيوقع الجلد ديالو، كيحمار كيتهيج كيعطي واحد الإحساس بالحكة. دونك ديمونجيزون هي الحكة، هرشة. bien بيكوتمون حكة، إيغيتاسيون تهيج كون يبروف على بو كنحسو بيه على الجلد، والذي يعطينا رغبة في الحكة. donc envie excite à se gratter، كي excite à se gratter. إلا عطيتك مثلا بالعربية شريت الدواء، خديت الدواء، الألم مشى ولكن الحكة باقة. شنقول فرونسي؟ الدواء شريتو، الألم طار ما بقاش ولكن الحكة باقة. شنقول le médicament pris, la douleur a disparu mais la démangeaison persiste. le médicament pris أخذ الدواء، la douleur a disparu اختفى الألم mais la démangeaison persiste ولكن الهرشة أو الحكة بقت. إلى هنا انتهى الفيديو، إلى اللقاء في فيديو جديد مع كلمة أخرى مع عائلات من نفس الكلمة إن شاء الله. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.